نين يهودية وددك بر عنصر نما كشيء جيان أو مرايك نور الشيء أبوك قرية أبوك أوري نسكو قرية وحكي بنا يا أنا عرب حين أيهين ددك أفكا إنجليزي كوا هذلا أي أبوك قرية يعني وأني ما نحدد كذا حين نسقي النبي محمد عليه الصلاة والسلام أي أبوك قرية أبوك قرية وحليه وحن كور رمي بقلك قف ابن آدم كور رادين تبضن صدح شردي بانا نوليغا شردي كواد قف كريوين وقف حقيقي يهيبو تلمامي يعني حقيقي محلو قتشي ده وحيلين ان تاريخ ابن آدم كدد بايس كتشرا أسطورة لوم علينا ايو إمك حكيم السين وكالي لوتسو نين ليدا دا شرو تشاينيسو اي حكم كسو نغليان وسيدة عقال شداد كي نوكالي قف شري ماها مسا ماهين اي كم رنسيين marka wuxuu leeyahay qofku waa inuu horta aanu noqonin dadka aan laba garanaynin qof xaqiiqi ah la garanayo weynu yahay wa marka labaad ee buu dhawaa inuu noqdo qof raad badan nolosha kaga tagay raad badan nolosha kaga tagay waxaan uga jeedaa buu dhii hatta raadku ha xumaado ama ha samaado walidaalik dadka uu boqolka uu leeyahay binaadamka ugu raadeynta badnaa hitler baa ugu jira hitler raadeynta dunida raadeeyay waa maxay dib ku raadeeyay da wuxuu ku caanbaxay mushkilad marka wuxuu leeyahay balaad uu binaadam waxa doonta ku raadeey ama waalika warkeen ama wanaag ka warkeen boqolka qof ee binaadam ugu raadeeyay badan ma raba waxa kala u tilmaamay inuu noqdo qofkaasi atharkiisu athar iqliimiye inaanu noqonin inuu noqdo maxay athar caalamiya dunida oo dhan inuu raadku samayn karo buuggiisa markuu qorayay markaa wuxuu yidhi saddexda qiimeynood marka aan ku qiimeeyo qofka bini'aadamkee ugu mudan basharka dunida soo maray oo dhammi waa nebi maxamed buu leeyahay calayhi salaatu wasalaam number one waxa ayaa buu yidhi nebi maxamed number two-giisa ma taqaanin waa sir isaaq newton نجي فيسكس نمبر 3 جيسا ما قرنسا وعيسى نبي الله عيسى يشغل يهودية موسى محوكا دقي نبي موسى نمبر كافر تناد بو وچرا بغل غافة دوني در رادين تقوله يشغل نبي يسر راعس يسنا وحوكا دقي محي نمبر 4 دي بكو تلمام يا عيسى نبي عيسى وحوكو تلمام يا محي نمبر 3 سؤال بأي سويدين لمركا ترى كوبيا دا مانتا الله هيا دوني دا اي شاكتا مسيحية دا انت شاكتا كبض نايد بالليلية انت شاكتا مسلم كا واي و عيسى نمبر تري وغرد ايا اللي ويدي هاد عيسى يعني وانو قيم ويد وحاو تلمام يا عيسى وحا انوانك و قيم واي وهل شيء wuxuu leeyahay diinta nabi ciise qaybta akhlaaqiyaadka iyo waxaa ku saabsan raadeynteeda nabi ciise iska leh ama caqaa'idda maanta kristanku haysta buu leeyahay paulos baa kaga badan maxay ciise marka waa diin aan u qaybinaya buu leeyahay laba qof inay raadeynteeda leeyihiin qaybteeda caqaa'idda paulos baa ah buu leeyahay qofka koowaad ee raadeynta ku leh dee tathliidka ninka ku waday weeyaan صدق دان إله إسكو إله هنكا صدق قال يي دين تتن ويا وجروبك ساو جد بولا يا عيسى أنا جاك تيدا وحكي هاي محي نمبر ثري بوت المامية أما بولا يا محمد عليه الصلاة والسلام إسكو كلي أيوة هداي عقيدة هاي يا هداي أخلاق هاي يا هداي دولة نمطة يا هداي وحبطة إسلام كلي جي بمتلا بولا يي كلي جي أيوة هاي markaan bashariyad oo dhan eega buu leeyahay taariikhdii reer nebi aadam oo dhan markaan eego qofka ugu mudan ee ugu weyn ee raad lihi waa nebi maxamed buu tilmaamaya calayhi salaatu wasalaam ma irhaabi baa ugu raad badnaan lahaa dunida intuu soo maro mise qof la caayo la yidhaahdo waa dumar buu jecelyaha ama caynkan buu sameeyaa ama kan buu samaynayaa ama caynkan samayn kari lahaa may waxa weeyaan innagaa gabnay taariikhdii islaamiga ahayd marka inuu inagu soo bandhigi weyna iyagu inoo soo bandhigeen khuraafaadkoodii anigo axmed diidaad baa kitaabkiisan la yidhaahdo
والنبي محمد ويندي سكك ورمي وحط المامية جريدة دان تايمز قال ليدا تايم ليدا هذا 15 جولاي 1974 صباح ذي بولي أي وحي كفر كسرك نقاطي Who were history's great leaders? Great leaders. Leader that they were when during the tarikh the summer was Kuwama. The betane jarida da inta da kuba da ne wa makallo. Ragle we diye so asha ah ya ummudna. Ho gamiye during the summer. That kelle we diye jarida da ne we di say that doora ba ya haye. O kala noa. لكن دمان تود جوابه بحيين مدنبا ما إغنور قرين بولي نبي محمد عليه الصلاة والسلام مدكستاء وكور رمي داتك يقوى ويناي الدوني دا صامري إيجري دا دقرتي نكستو اللي ويدي ليسكي سوا كتر بولي نبي محمد عليه الصلاة والسلام أنقار كم دا صغا ظن ويليام ماكنيل ومؤرخ تاريخيهن مرايكا انا جامعه شيكاغو كاترسن اي جريده ده مقال بكلي وحولي هدي انه وين ده كو قيمينه قفكو انت ورادايي بنا ادمك وحقصب نقون يسبو لي اني حسن ددك بنا ادمك او رادين تبدنا نبي عيسى يا بوذا يا محمد يا كونفوشيوس أنبيادين دوني دا صامر طيب يسابو ليه دي مهما أنت تشوغي وهوين دوني دا صامر أي أنبيادو دي على حد قوله ويان سو يسابو الشاغي أي أقول رادين بضان نمكا وحلا ويدي مقالضا سؤالا لويدين يوحا كمدا نينا شنن متقاعدة ليوتنان جنرال فريق بوها متقاعد عيدا كمريكانا جيمس غافين ليدا هذا وحلا ويدي يا وقوم مدن قادتي دوني دا صامرتي كاسي تاريخيا هم بوها كانوا عسكري وحدد كان لو سو قادنا يا وادد فيو غاي وحكيغي يعني كلا قديسنت هاي ونك عسكري سيب دوني دا واركا نينك تاريخيا غينا سيب واركا نينك علوم تا بني ادم كا سايكولوجي وحلا ميدا كو تخصصي نسي كلا واركيا جيمس غافين وحلا ويدي يا دوني دا وراد بدن صامري تاريخ دا وحيلي وحان أني قاعد تيدا وحن اعتبارنا يا أبو يدي محمد يا عيسى ليلا نوان كدر كرابو يدي سجنا إنه كم يدي هاي ده كي دوني درادي يي نمكا جريدة داس وحكو قرت وحكم ده جولس مسرمان ويهودي لكن ومحلل نفسي وسايكو أناليتست ومحلل نفسي يعني وسايكولوجي غلطة تحليلات نفسية غلطة كورطة وسناب بروفيسور جامعة شيكاغويا وحل ويدي مركا مسألة وحل انتان المسألة كورمين وحينو باهن ابن آدم كويني دي سمعاير اينو كو قيمينو حينو كو قيمينا وحن كو قيمين كرنابو لكو قائدكو انو يهي السليم القيادة قيادة توصن أو يعني قف دتك أنتو استغفال صدق كشقة سنة يكح روك سنة ينان وهينه قف قمنا دتك مثل هذا ذاك ورمينه النقطة وحنكو قيمين كرنابو يلي قائدكو إنه نظام اجتماعي نظام بلشيت وبن آدم كو دجنان يحصلوني دريم يينو كانوا وحن كو قيمين كرين أبو ليي قائدكو إنو مجتمع وياله معتقد مداية يعني صدح كريتيريا صدح شايبو كان صدق مدي وحويان بلشدي سينو هوموجينيس جروب كنيجي كرو بلشو أفكار تيدا يسكون الدو دا أمام مدايسان لابا وحو كو تلمامي نظام كيسينو يهي نظام بلشدو نبت قليا يد قنانشي حصلون كينيا كصدحنا وحكوت المامين أنا ضنا يستاهين الدتك مثل حدوده قف وضينه يهي صدح ذا شيء هدا وحقوقي ما يبو لي يهي وأن بن آدم كيد دوني الصام رايكو أجو لعل أعظم قائد بومر كايلي كان على مر العصور هو محمد
مركز صدح ده شيء وحقوقي مايو قائد كوجو إن تاريخ بن آدم صامري وحن في لي أبو لين محمد يي ويسقو صدح ضبا ووضع كلن صديبير موسى أبو لين درجة ده درجة كهوس إنسان جين يي لكن سنو كلن صدق نبي موسى عليه السلام ما هي تلمام إيسا قضية دهنا وحي تلمام إيسا دتك وحقي مايي أما معيار عسكري يكو قيمي أما معيار سيكولوجي يكو قيمي أما معيار تاريخي يكو قيمي أما باكراوند أقوميدو كلا قدسنا لها وكوّر رمي النبي محمد عليه الصلاة والسلام دمان تدو حي تلمامي إنو نبي محمد مدنا أما كوة ومدن دوني دينوها أما إساقو إنو يهي كوة مدن كوسي مدن أنك أفراد صغاتو وفلسوف إيش يود شيء هندية فلسوف كان هندية راما كريشنا الروب الله إلى هذا علي كتاب الله إلى هذا محمد رسول الإسلام محمد ورسول الإسلام بقول إلى هذا بولي إسأل أفتيش وحوك هذا يا أولي هاي دتكي نلاش الراد كقوة هاي أردن عن قيمة يبودي، لكن دتك أمر كان قيمة يبودي. أنا وحن صاق هذا يبودي معيار وقري. دنيا ما ملاكوي وقوي تحان سلام تكمل يبودي لي. هتلر بو معيار كك هذا نيا. هتلر روح لي يبوق لي هذا محي كفاحي. من كم في ميلورين شرف شرملك. دجال كيجي بوق لي هذا بولي. هتلر بو جيسة. وحو أرانيا هتلر وحا نادرة وحا مرء لأركار نفيا نادران هرو دعين بولي هتلر إن لأركار بولي رجل النظريات قفك نظريات كينا فلسفقا أركتدا له وحدنا قائد عظيمة هقامية ويني دوني دا لما أركار بولي كا دوني دا والله أركار كرابولي داعي أما خطيب أفتهن وحقامية والله أركار كراه لكن ما دعدا بولايا انت بدن ددك عقل قوين له النظرياتك كينا فلسفيك كينا فلاسفو قادئه ولا بقروبك على بحسن بولايا انت بدن فلاسفه قادة من نقطة بولايا good leadership من نقطان هتلر بركة مغيار معيار كيساني وحوية انا كلمان اودا اركت دجنت يا نظام كيا فلسفين الدجسو يا ود هجامنت يين الزعيم نقطه يا ود هذلك يا دتك افكار تادين الجارسين كرتو صدح داسين كل ما بوليه هتلر ووحد نادر واه ووحد نلاش انت بدن لوارق هذا بروفيسور راو باركو مساله ده هتلر كسو قاتو خولاي هدبا صدح دو هتلر يري وا نادر قف اي كو كولانتان وهينا بوليه صدح ذا سقف قريش قلت جي صدح ذا سبوحك كل من بولي الرسول لسلامك ديني مبادع سب ليمي هجام ليمي خطيب مفوه هدت كوح الرب قارسين يا بولي وانا بولي في شخص الرسول الإسلام رأى العالم وأندر ظاهرة على وجه الأرض بولي قفك إسلامك هجامين يا من النبي محمد عليه الصلاة والسلام وحوي ينبوري أندر ظاهرة ومقالك أهو نفيا نادر سن أدولك كركيس الواركي أديك يلفك اسمه يسنبولي يسدح ذا شيء وضوطة يعني فلسوف كان يوحو ليه قف ديك يلفك اسمه يسن وبناء آدم وصدح ذا شيء سكوطة محمد بانو عرق نيبولي عليه الصلاة والسلام ولذلك بوحو تلمامي بو جيجان مركان قري بويري وحيغو اتكاتي ان النبي محمد اردن كورم بويري لكن وحلقا يا بابويري وحوغا صور راينا ندكسي يون محمد كي نبي قاها محمد كي دقاليهان كاها محمد كي رجل الاعمال كبس نسمان كاها محمد كي رجل السياسي كاها محمد كي خطيب كاها محمد كي مصلح اجتماعي كاها محمد كي اغونتو اي كسوه ينجرتي محمد كي ادومها حرين جري محمد كي دمر كحريي محمد كي قادق النغضي
محمد كاسي بولي تاريخه سوحي رو كم إذا ما ندين شيء يا بولي بوجا كان مركان قريو النبي محمد كان نادر كا كما ورمي كريو يعني هو حكى عذر دارنا يا إن أنا صو ضبندي كارين نبي الله محمد عليه الصلاة والسلام جوانب العظمة قيبها وين أوليها أيها الأحبة فلسفي إنجليزي هاي توماس كارل لورنشري توماس كارل وحاو كور رمي عبادة الأبطال بوغي سان لا يدهدو وين دا أما بطل لماذا اللي عابده دابا ترى نولشو قيب قيبين يا مدبا ماشي وكوين يي على كل حال وحولي الدين مركا أنك هادلو أما رجال كدين هجامية مركا عن تلمامة بولاية هاي محمد عليه الصلاة والسلام وحان شكي كتشرين بويري أعظم إنو يهي دتك الدين لغت المامو إنو هابو لي مصلح وين وأفتهنة وقيسية ومفكرة وصفات كبنا آدم لغو أمانور دان لبويري وحانا أمان تيسا كوغو فيلم بولينا القرآن كيسا آخر داغورا وقال إنجريس لنكا وركن قرية ولذلك أيها الأحبة سن رستن الا سوجي اسوج واسويدش ومستشرق اسويدشه قرغيس قال يتبناد نولا اها استاذ اللغات الساميه بروفيسور لغات الساميه اه دائره المعارف قرغي وحبدن قيب قاطاي كميدا ايا و هو ليهي مؤلف كتابه كغورميه قرانك يا بايبلك القرآن الإنجيل المحمدي بولي قرآن كو بايبل كي النبي محمد يبوك لو تاريخ حياة محمد ليلا وحلية هي مستشرقة سوريش كاهي ومين عدالة سمين النبي محمد حدين إنكر نبوي لوحي والصفات وين لها حدين إنكرنه يتلمامها الغد دوران كربنا آدم ولها بولي حدين إنكرنه وحي كمر خاطها تهي بولي نين عدالة سمين way abu yiri nabi muhammad dagaal nololeed buu galay buu leeyay uu la galay jahliga iyo hamajinimada waanu ku adkaystay mabdiisa ilaa iyo uu keenay buu leeyay shariico akmalu sharaa'a wa shariicada maanta raga baday rabaan inay idhaahdaan wa shariica mutawahisha ayu ninka isuulishkii wuxuu leeyahay fa asbaxat shariicatuhu akmala sharaa'a شريعة سوح ويان بولي شريعة الله ديغو توقفي عن أما غلا ما يسترن وهو فوق عظماء تاريخ ويري دكي ووناية تاريخ دو شيك طيور لنا وكسر رأي قوتي قوتي واتغانين قوتي واشاك سبير كا شرمل وما دافك شرمل كاكو هذا الشا هل كاشاك سبير وغوشرة داتك افك انجريسي كاكو هذا ايو قوتي نو غوشرة ولبا قوتي aan shakespeare waxyaabo aan gabayga ahayn buu gali jiray gootay uu dheer yahay awooda uu haystay inta ay leekayd denin midalan maanta ninka dawladda maraykan xukuma de waxa haystaa miniski dunida ugu ballaadhnaaya nin madaxa gacantisa gala day dhaqaalatay haday hubtay haday dawladda haday technology tay haday dunida cidii hoggaaminaysa maamula ama isagu ninkari qofku qiimeysanaya waa maxay qofkan waa inuu wuxuu haystay inay wax yar noqdaan نبي محمد مركي إنه يقنا عليه الصلاة والسلام ده وصايل لقال ما هيسن عيد اللي ما سعنين إن يرى أجانا أو مال علاقه ساكري تلكية ضدك وكذا شيء مال سحارة ولا مدقاء بيشوجين عربي ما قعية ما موس دوني دك وما يلهين لبدا الدولة دودة ووين دوني دك تلية مدنا بما يهين يعني وحي هيدون مال بناء آدم دقية ماشة وغضب بيسالة المامه أي سحارة العرب أهيد مركو نبي محمد كصوبة عليه الصلاة والسلام قطب كصدح هذا ولا مرتين وحقوقي من يا وحوية و outstanding ك رسالة تسك كصوبة هي نتائج ك ودلي سيدا يوين تهي نتائج رائعة يعني نبي محمد وحلي تاريخ ده بني آدم كهدان صدح ده شيء حقوقي ما يو قفهم الذي سوين تهي
waxa agtiisa yaalana ay yar yiin awood uu haysta midaha uu dhaliyeena uu mid caalam iyo aad u ballaaran yahay markaan wax ku qiimeeyo buu leeyay nabi muhammad alayhi salaatu wa salaam wuxuu yahay buu leeyay qofka ugu mudan bini aadamka la tilmaami karo masalada uu ninkani sidaa u tilmaamay waxaa tacliiqinaya Bosworth Smith Benjamin Bosworth Smith waa bishop Maraykana buug buu leeyahay la yidhaahdo uu nebi maxamed calayhi salaatu wasalaam kaga warramayo dabeetana wuxuu leeyahay muxamed buu yidhi laqad kaana alqaysara waalbaaba ninkani waa bishop marka labadii uu yaqaanay ugu awood badnaa buu isku daray nebi maxamed wuxuu ahaa buu yidhi qaysar iyo baabahoo laysku daray buu yidhi yacni dowladii romaniska boqor dowladda hogaamiyo qaysar la yidhaahdaa jiray iyo deboobkii katoliga muxamed wuxuu ahaa buu yidhi labadaasoo laysku daray laakiin haddana bal u fiirso laakiin buu yidhi muu lahayn laakiinahu kaana baaban biduuni khuyalaa ilbaabawaat baabo boob aan lahayn buu leeyay isla weynida boobabku ay leeyihiinna ma lahayn buu leeyay rajul mutawaadica buu ahaa si kale markaan u eega buu yidhi waa qaysar biduuni juyuush alqayaasira wa biduuni jeyshin mutaahab wa biduuni qalca wa biduuni dakhlin thaabit wuxuu ahaa buu yidhi qaysar ama boqor aan ciidan lahayn oo aan qalcada iyo castles meelo dhufaysiya wadanin oo aan xataa buu yidhi mushahar qaadanin mushahar raatiba xataa aan lahayn buu leeyahay idan wuxuu leeyahay nebi maxamed wuxuu ahaa qaysar iyo boob la ysku daray oo aan isla weynida qaysarkana boobkana lahayn wixii ciidan iyo xoog iyo xoolo uu qaysarku watayna aan wadanin buu leeyay labadaasoo laysku daro haddana aan intan wadani waa wax cajab qaba saa daraaddeed buu wuxuu tilmaamayaa nabiyullaahi muxamed calayhi salaatu wasalaam inuu yahay mithaalka ugu cadiimsan ee bashariyada soo maray linardo ayaa isna wuxuu tilmaamayaa leeyahay muxamed ina muxamedan acdamu lbashariya qaatiba أصدق إنسان على وجد على وجه الأرض بوليه نبي محمد وقف كي هو وين يدوني دن صامري وإنسان كي هو رشة قبضنا يدوني دن صامري أيها الأحبة وحيد كفلا سمو قد إن يونايتد نيشن كي هنا إليه هين كليات كتالة تليانة ترونتو باي كتالة أو كلية ليدرشيب كالغوليغو أو ليدرشيب كالغوليغو yacni united nationkeeda iyo dadka ka shaqeeya leadershipkooda sida ay loo hogaamiyo ma filaysaa leadershipka ugu weyna loo dhiga inuu yahay nebi maxamed calayhi salaatu wasalaam oo professor ingiriisi dhigo nebi maxamed calayhi salaatu wasalaam professorada ingiriiska ugu caansan ee leadership ka warrama buug buu leeyahay la yidhaahdo ee qiyaadatu muxamed de leadership of muhammed uu leeyahay kaasaa laga dhigaa uu dhigaa united nationka qaadadeeda si loogu tareengareeyo nebi maxamed calayhi salaatu wasalaam qiyaadadiisii idan marka ay noqoto cilmi iyo jaamacad iyo taariikh iyo bini aadam waxbaadha iyo dad insaaninimada bini aadamnimada ay qiimo u samaynayso nebi maxamed calayhi salaatu wasalaam waa hormoodka bini aadamka walidaalika ayuha alikhwa hanis kong nin la yidhahdo switzerland u dhashay doctora wa caalim lahuut theologiana ayaa wuxuu leeyahay taariikhdoo dhan baan baadhay anoo ka baadhaya bini aadamka qof aan tusaale uga dhigo nebiga carbeed ee muxamed unbaan helay buu yidhi qof bini aadam tusaale u noqon kara dadka aan tilmaamaya waa dad background kala gedisan leh qaarkood wadaadad diimeed ay yihiin qaarkood taariikhyahanna yihiin qaarkood ay janano iyo casaakir yihiin qaarkood ay usaatida jaamacadeed yihiin qaarkood ay fisigis iyo sainises ku shaqo leeyihiin waa dad background kala gedisan leh laakiin isku dayay inay ka warramaan bini aadamka yaa uu noqon karo hormood yaa magac iyo maamuus yeelan kara encyclopediyahan ingiriiska daairat almacaarif albaritaaniya maadada muxamed haddaad baadho waxay leeyihiin muxamed ibnu cabdillaah مؤسس الدين الإسلامي ولد في مكة
محمد وين عبد الله يا أبا يرادين دين تسلم كي أساسي ويا قصي ولي جيان وحكونا شيء مقالة مكة تعبير ككوحي قوام حي وقليلون هم الرجال الذين أحدثوا في البشرية الأثر العميق الدائم الذي أحدثه محمد بيداده نساكر بريها إنجريس كوحليها وحير بن آدم كالنحدي سين الواركو راتك النبي محمد نولش كسميه وحك سميه بيلي وذير سيكولوبيدي أي ساطن لغاية مركز هذا معتقد كاقية الدين تاد الدفاعته مركز هذا صابن لكتو نبي محمد وحوها عليه الصلاة والسلام لكن هذا أضبح الشون سوي سلاة دي تلو النبي قيم ياد مدو دي كريس دي محاطر هذا هذا أضبح النبي قاقية قرانين دي مدفاع كريس ومركز الله بات هذا أنا أدق قلبي قاقية كوينين دي دادك كلاو وينا كمدا دعين كريس هذا أدق قلبي قاقية كوين يهي قال كان يرى نفور رضا حيرتي ونفور رضا كدب حيرانش وقال كسروال كدبدا الدلاعية وقلبي قاقية كوين يهي نسروال كدبدا الدلاعينش لكن هذا عمامة ما كوفي يد حدطو نبي النبي أرمادو كاتابات سلا ديان دادكو كقراني سعين كما يا تذكر كقرن إن كوفي يديا إذا هادو أكتاد كوينا ويا دو واحد رومي سنيد هادو الدين كاجي يا واحد رومي سنيد هادو أكتاد كوينا ويا ضدك كلي أكتاد النبي محمد كوينا هذا صورته قال ما مرك إنه ينقو النبي محمد وينين عليه الصلاة والسلام أيا ضدك كلي وينين يا إن جاي حل كأن الطهي مركاسي ضدك إن بدن بان أوجين بوحوها انت انا كور رمينا وين تاريخ باردي او وحبرتي او وحيكتي لكن دتك انت بدن دي ميديا صور رما مالنا صور يرو قلدن سو ساريا مالنا هذا القلدن سو ساريا كا صور رميا مركا دتك ساسو ربيسي اذا وحل اذن كايدن سارن انو بشريه دو شيغنا نبي محمدين انو وينين او قوده انو يا رسول كي لو سو ديري بدبادين لها اخريه دومبا انو محمد يا عليه الصلاه والسلام